نابنده نوچهین یا رادیو دنگ زلال سلاف و ریز گهدارین هجاب التنا ما آدم اشمیر 12 دست پید که بگرینگترین سرنوچه هزم پیشمرگین کردستانی پیشدچونا داعش لباجار کوبانی راوستاند. جبهه النصرة قفان لباجار عفرین دخوات. لگوری نوچه که گود مالپر عربی دهاتی بلاف کرن گروپ حزب الله لسوریای تیرا گهاندن. روش باش گهدارین هجا لباجار کوبان هزین پیشمرگه و شروان کرد ده پیشدچونی دنه و چکدارین داعشی ده ودکشن. سروکی روانگاه سوری اما فمروان رامی عبدالرحمن در راپورتا که ده آماجا به روشا بازار کوبانی کر و تیده هاتیه بشک جگوند کوبانی که کتبون دست داعشی حتی نها جوان گندان داعشی وکشیانه و بشک هندک یه بازار کوبانی ده دست ویر اخستین ده لبازار کوبانی به تمامی وطن ونداوی ده دست چکدارن ویر خستنی ده. جعالی خواه سروک دسته عجیب جیکار یا اداره کانتونا کوبانی انور مسلم ده داخویانیه که ده جبو رادیو سوا گوت پیشتی هاتنا هزین پیشمرگه این کردستانی و هولین شروانان پیش ده هاتنه چکدارن داعشی ده پاش ده ودگرن. جعالی خواه وزیر دربه سوریه ولید المعلم ده کنفرانس کی راجنماوانی ده گوتو بو داعش رخصتنه که تیروریستی و مترسی داره لسر همو نافچه المعلم هول روها آخافتن آخو قدان کوان به کانتون روش آوا مکوری نکریه و تجاری لناف سوریه رینادن جدا خوازین کرد. لگوری آگاهین اجانس هواری هریمی و ایرو سبه ده ساعت سسیان ده شروانین یپگی لتا خاکانیا کردان کولان شهرداری و در دورا مزگفت حاجی رشادیین روجهالتی بازار کوبانی چالاکی اکل دار خصن لسرویه که دناور یپگی و چتین داعشی ده پفچون درکتن شوید نجی شروانین کرد لدجی چتین داعشیین لانیین هریم کوبانی چالاکیان لدار خصن ده انجام ده چار چتا هاتن کشتن و سگوانک جی دنابوانده لگوری همان چاپکانیه شویدن شروانین یپکی لگوند قرقوی یل ریا کوبانی و جراب لسیه روش آوای حریم کوبانی لدجی چکدارین داعشی چالاکیک لدار خستن ده انجاموی ده موتوسیکلیتک ای چتایان هاتا رو خواندن و دو چتا جی هاتن کشتن. بله گهدار مهول دنگ زلال گهدار کن. سروکا دسته جیب جکرینه یا کانتون عفرین هیوی مصطفى داخواست جهف پیمانی ناف دولتی یا لدجی داعشی کر کنه هیلا باجار کوبانی بکه و دست داعشی دا کو پشتی کوبانی باجار کدین ایروز آوای کردستانی جعالی گروپین رادیکال و نی داگیر کرن هیوی مصطفى جروی ترزیره گوتیه باجار عفرین کو 200 کیلومتران دی کوروز آوای باجار کوبانی مترسیاوی که لسر هیا کروبرویا همان چارنویسا باجار کوبانی ببه جبر پلانا جبهه النصرة یا سر به داعشی و کو او باجار داگیر بکه نها جبهه النصرة هنو باجار عفرین دور پیش دکه و همولاتیم باجری آماده نه کو باجار خواب پاریزن لی پیدوی آوان به پشتوانی هیا دا کو وکا باجار کوبانی لینه ده همان دمه ده و ده درباری روشا کوبانی دجی جیگیری سروک دسته در ویا کانتونا کوبانی ادریس عثمان گوت هبونا هزن پیشمرگه و یه صدما کوچکدارین داعشی لناوا باجیر نکاربن پیش بکوین بسایه بمباباران کرنا پیشمرگه ما پیشکتنا چکدارین داعشی جعالی روش آوا روحالات و باشور روحالات کوبانی راوستاندنه. لگوری مالپر سکای نیوز بالافرین شر این هزین هف پیمانی چند بارگه و پیگه هنده عشی لگوند ترمک ای باجاری کوبانی یه روز آوای کردستانی بمباران کرن فرماندای ناوندی هزین امریکا راگهاند که امریکا و چند ولاتن هف پیمان هفت ایریش بر بسر پیگه هنده عشی لنزیکی کوبانی جعالی ادن و هزین هفوش این پاراستنا کوبانی
که ji pêşmerge yekîneyên parastina gel û çekdarên artêşa azad a Sûriyê pêk dê duh karî bûn emîrekî Daişê bi navê Ebu Musab li başûrê Kobanê bigirin. Nêzîka ku dibe li bajarê Kobanê Rojavayê Kurdistanê şer di navbera şervanên Kurd û çekdarên Daişê de berdewam e û piştî çûna pêşmergeyan ê Kurdistanê ji bo wî bajarî wek hêzeke piştgiriyê niha ji çend aliyan ve pêşketina çekdarên Daişê hatiye sekinandin. Welatê Îranê hewlên xwe bihêztir dikirine ji bo pêkanîna hêzeke leşkerî li Sûriyeyê hevşêwiya Hizbullah ya Libnanî hemû amadekarî ji bo mebestêk jî kirine. Di vê derbarê de Malpera El Erebiyê belav kiriye ku çavkaniyeke diplomasîk eşkere kirine ku ew grûpa Hizbullah ya Sûriyê ku ji aliyê artêşa Quds a Îranê ve tê damezrandin û tevahiya endamê wê jî Şîan e. Li gorî ku hatiye belavkirin ew hêza çekdar ew ê dibin serpereştiya fermandayê Feyleqa Quds a Îranê Jeneral Qasim Silêmanî debe û heta niha kariye hejmareke pir a çekdaran ji şîعên Iraqê Îran û Efganistanê kom bike rêxistina Hizbullah ya Sûriyê. Wê hewl bide hemû şîعeyên wî welatî li xwe bigire û hevkar bin ji bo berevanîkirina li ber rejîma Beşar el-Esed û navçeyê ku ketine destê artêşa azad û grûpên din rizgar bike li gorî zanyariyan ku li ser wê grûpê hatine belavkirin. Rojnameya El-Watan ku doh belavkiriye dibêje ku nûnerê taybet yê netewên yekbûyî ji bo Sûriya Stîvan de Mistura wê roja şemiyê ango îro seredana Şamê bike ji bo pirsa di derbarê sazkirina qadên bêşer li Helebê gotûbêj dike êdî duyemîn cara ku de Mistura serdana Şamê dike. De Mistura di nîvê meha Îlûnê li Sûriye hevdîtin bi desthilat û opozisyona Sûriyê re kiribû. Li gorî zanyariyên rojnameyê de Mistura niha li paytexta Qatarê Dewhayê ew li wir hevdîtinan bi çend nûnerên koalisyona navdewletî û hêzên opozisyona Sûriyê dikiriye. De Mistura ew ê pêşniyar bike ji bo qadên bêşer li Helebê bên sazkirin da ku alîkariya mirovahî ji vî bajêrê re were gihandin. Desthelata Sûrî jî vê pêşniyarê erênî dibîne lê heta niha biryareke fermî di derbara vê yekê de nehatiye dayîn. Belê guhdarên hêjaniha jî nûçeya meya dawî. Di demeke nêzik de wê Serokkomarê Iraqê Fuad Masûm serdana Arabistana Siûdî bike û di heman demê de biryare ku cîgirê yekem ê Serokkomar Nûrî El-Malikî jî serdana Îranê bike. Çavkaniyekî ji Serokatiya Komara Iraqê re li gorî agahiyên Rûdawê ku Serokkomar Iraq Fuad Masûm ew ê serdana Arabistana Siûdî bike û li gel şahê wê Abdullah bicive. Li gorî heman çavkaniyê mijara sereke ya wê seredanê ku başkirina têkiliyên di navbera Iraq û Arabistana Siûdiyê de her wiha nivîsgeha cîgirê yekem a Serokkomar Nûrî El-Malikî di daxuyaniyekê de ragihandiye bi mebesta nirxandina çend pirsên girîng û gotûbêjkirina rewşa ewlehî ya Iraqê û bihêzkirina têkiliyên di navbera her du aliyan de biryare di vê hefteyê de Malikî serdana Îranê bike. Belê guhdarên hêja nûçeyê me siyasî bidawî bûn lê biltena me berdewam dike. Doh li salona Melekî ya bajarê Qamişlo festîvala helbesta Kurdî hat li darxistin. Di vê festîvalê de gelek kesayetî rewşewbîr û helbestvanê Kurd amade bûn. Ji bo em hinekî agahî li ser vê festîvalê bistînin jî niha jî ji bajarê Qamişlo endamê komîteya amadîkar helbestvan dilêrê Kurd li gel me ye. Roj baş mamoste. Roj
روج باش مامۆستا وەک کات ڕاگەاندن دۆ فەستیڤالا هەلبەستا کوردی بوو لە باژارێ قامشلۆ vê rojê çawa dibîne û çi agahî li cem te hene li ser wê bi Xwedê ez dibînim rojek dîrokî bû û bi serkeftin ev roja me amade kir lê hinek astengî hebûn wek ji hinek helbestvanan hinek helbestvan hatibûn ne ji bo helbestên xwe bixwînin hatibûn ji bo xerabiyekê bikin hatibûn ji bo tevlîheviyekê bikin bi rastî ez dûr de gelekî hinkî dilteng bûm yani wek çi xerabî kirin mamosta bi Xwedê wek باورنامه کومدا آشنازی کومدا هلبستوان گلک لسر گفتگو کرن و زمان خود ریش کرن چما ما گلک هنه هنکوفی وی باورنامه چما و ندان کسندن که او باورنامه آشنازی ورگرت بوش هلبستوانا هلبستوانا ای سال مدا هلبستوانا بنا بودن نارین عمرش باجار دیرکیه بله وهون راستي رخنايا هاتن سرويكي يعني رخنا هاتن قوتن وبارجي دا جنكي بار مدا بيوار ابراهيم بله براستي وبيوار ابراهيم براستي كتشك هنكوفي وي باورنامي بو بله براستي وقال لك رخنا هاتن ما تشما وتمد دن جنان بدن ميرانجي ما قلت يابو تانها مدا ميران كام درفتي بدن فان جنانجي برا اوجي ريبي بينن براوجي تابل براو راهيب بين بله ابو ابراهيم جبو وكهفيه ابو يعني وكهفيه ورتاج نمير بله وقت دما مستا وقت باجواء ويس فستيفالي تشاو بريفشون بخدي فستيفال قال لك خوش بو براستي هلبستوان قال لك هاتبون دورا 6 و 4 هلبستواني هاتبون برهم من خوتها ما طبعا هلبستن خو خندن لي استا قال لك هلبستان بخدي قال لك ينزبو براسي از خوشوان نه قال لك بشتراس بو لي باش بو بله ما مسال ويدا نوچگهاني مجي دو نوچگهاني ما آماده بون لور بله لگوري آگاهی يعني هاتكو هون رخنل وهات کرن قدوه جمار پر بو يعني 6 هلبستوان آماده بون بله و تواني اوان دبيجي 8 وان مزن بو وجوان تفدي خانه کربون يعني بخدي حتشين قو جمره هلبسي خوشان دبون وقالك دروجه ويز جهاتن هلبسي خدان ما رزقرتن داوا وما درفت داوان ما نقول شما هو هلبسي خبرين هو ودريا انترنت جمرنا شان ديان وشما دس جمرنا شان ما اذكر نكر ما درفت داوان بله هناك هلبسفانجي اخفين جروج ما بانا نچگهاني مره گوتن نه هلبساتن پیشکش کرن بهتر راپور و گوتارن سیاسی بو جخوا از بيد بيجم هلبسفان وقت تي دنوزان اف هلبس بيتر او هلبسن دروجا ويدا هاتن بله هلبسن بري وي براسي عمل سر راوسيان ما او هلبسي وان خوندن هلبسني هنا كبون خرابون مدان اليكي بله هنا كبون خوشبون ما درفت داوان ما داوان ما قوب خينن لين دروجا ويدا هاتن وقت بمره نبو ام لوان بنرن يا ام وان بنرخين بله پیروز سرکفتی به مناوی رادیو دنگ زلال پیروز کن به فیستیوالوا اجی سپاسیا ولکم لسروی در بله هلبسوان دلیری کرد بازار قامشلو زور سپاس بو بشدار بوناتا دباش سپاس ورجی بله گهدارین هجا گهدارین رادیو دنگ زلال وک مگوت فستیوالا هلبستا کردی دو هاتل دار خستن لور نوچگهانی ما حسین دیرکی آماده بو و نرین و هلوستا هنک هلبستوانین کرد گود بشداری و فستیوالی بون لسر باجار کوبانی جمره دوی راپورتی دا دیار دکه
پێسرێ زاروکێن کۆبانێ و پیرەکار و نێریێ شنگال و کۆبانێ بیراوە بن ئەم بێژنەوە بلا بیراوە بن بەرچاوێوە بن ئەv هێزێ هە کورد و کوردستانê tevayî pê ew dikin em bergumanê azadiyê ne û azadî yekirêzî jê ez ez dibêjim millet serbilindê Kurd û Kurdistan hemî kar bikin ji bo kobana rengîn. فليعذرني الله كوباني اليوم قبلتي. کوبانê netenê bajarekî biçûk e, Kobanê bû navdartirîn bajar di cîhanê de, Kobanê bû helbestek mezin, divê herkes bixwînê, divê herkes binirxînê û divê destana Kobanê û beravaniya Kobanê divê di zanûgeya de ji bo şagird û xwendevan be. Dibêje gerdê hebûa ما اتفاقك ذكر بكرانا من قيادك غالب ندبو لسرم أبروم ندبو الخرابي بدستيبون تكميل ذكر المدين ودولات تحصيل ذكر المعلم وحكمات ترك وعرب عجما تمامي هميا جمال ذكر غلامي يا هروها بالاستواد حتى وكم دور منتهابت أزن بهفينا واتيا فانغوتنا سر خاكي ام ببینن و سروکن کردا دستی خواه بدن هف. بله گهدارین هجا و دلال بوی آوی ام گهشتن داویا بلتان خواه دا مجمیر 12 افنوچاتم پیشکش کرن بدنگی من اکرم طالو جبو نرین و تیبین و هندکارن رو پلا ما فیسبوکی بناوی رادیو دنگ زلال وگر حتی سبی بمینید سای خود دا دم باش.